ساݙے ویوراں کوں چس ݙیوے۔ ہاں۔ مگر زندگی تائیں توں گھولی ٻیٹھاں، سب کجھ تائیں توں رولی ٻیٹھاں۔ ٹھیک ہے۔ زندگی تائیں توں گھولی ٻیٹھاں، سب کجھ تائیں توں رولی ٻیٹھاں۔ کݙاہاں تاں ساݙے کول تاں آسیں، دل دروازہ کھولی ٻیٹھاں۔ اوئے ظالم، ہاں۔ میں اپݨے آپ کوں لدھے پئے ہیں، چُݨ چُݨ ٻچے ادھے پئے ہیں، اینجھا ضدی سلام چا کیتی، بن رسیاں دے ٻدھے پئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت، اے جیڑھا جوان تہاکوں میں ݙکھلیندا پیا نا، ایندی سٹوری ذرا ٻہوں زیادہ ڈفرنٹ ہے۔ تساں میݙے ویڈیوز ݙیہدے رہ ویندے ہو۔ تے ایں جوان کوں اڄ کنے 4، 5 سال پہلے جو میں ݙیہدا ہمی نا، یقین منو تساں، اے بڑا خوبصورت، ہونہار، بڑا قیمتی جوان ہوندا۔ مگر اتھوں کنے اے تک آوݨ دے پچھے ایندی کیا سٹوری ہے، اڄ ایندے اپݨے مونہوں سݨدے ہیں، تساں وی سݨو، میں وی سݨدا۔ سٹوری میں کونا ݙسیساں۔ میں جیڑھی ڳالھ تیرے کولوں پچھساں، توں او تے ݙسیسیں۔ نہ، اے نہ میں نہ ݙسیساں، صرف ایہو کجھ میں ݙسی نا کہ بندہ ݙیکھا ہے، غور نال ݙیکھا، اے بندہ کتھوں دا ہے، مغرب دا ہے، دیگر دا ہے، کتھوں دا ہے؟ اچھا، چلو میں اتنا تیرے نال ہی کریندا، توں 1 منٹ ہی صبر تے کر۔ ہاں ندیم، کیا حال ہے؟ ماما ݙے حال ٹھیک، ٹھیک ہے، تکڑا خوش ہیں، تکڑا۔ دعا رحمت۔ ٹھیک ہے۔ شکر اللہ پاک۔ ندیم، کتھاں ودے ہیں اڄ کل؟ ماما، اتھے ہی کم گزران ہے۔ کیا کم گزران کرݨا؟ کم گزران ماما، نکما اعتبار آوی یا نہ آوی۔ ول کم گزران۔ کم گزران ایہو ہے ماما، ݙو چار دور بݨے ہوئے ہیں۔ ݙو چار؟ دور۔ کیڑھی چیز دے؟ ایہو مکان دے۔ مکان دے؟ ہاں۔ اچھا۔ اچھا، میکوں اے ݙسا ندیم۔ ہاں۔ سوٹا ہی لا گھندا رہندیں؟ ہاں، او میں گھٹ لا گھندا۔ لا گھندا رہندیں؟ ہاں۔ کتھوں مل ونڄے تاں۔ ہاں۔ کیڑھی، چٹی، ساوی، رتی؟ ہر نشہ ماما، ہر نشہ کریندا۔ اچھا۔ ہاں۔ ہر نشے توں مراد کے ہے، ہیروئن وغیرہ ہی پیندے؟ ہاں۔ بالکل۔ بالکل۔ اچھا ندیم، میکوں اے ݙسا، توں کتنا مضبوط، قابل جوان ہوندا ہاویں۔ بے شک۔ توں ایں تک جو پڄیں، کیڑھی شے دا کردار ہے تیکوں ایں منزل تے پڄاوݨ دے کیتے؟ ماما، اپݨے حالات کر ݙتن، اپݨے حالات کر ݙتن۔ میں جو چندر تے ٻیٹھا ہوناں۔ ہاں۔ چندر کلے میں ولا اتھائیں آوینداں۔ چندر کلے ولا اتھائیں آوینداں، میں تاں بندیاں کوں ݙیہداں۔ اچھا۔ بھئی کیا کریندا ودے، کیا کریندا ودے، کیا کریندا ودے۔ واجے بندے کوں ݙیکھ تے او ولا میکوں آہدے سوچ، میں نا میں سمجھے۔ اچھا۔ او آہدے سمجھ، میں نا میں سوچے۔ یعنی توں ہر ڳالھ کوں پہلے سمجھی پیا ہوندیں۔ ہاں، تاکہ او جو آہدے سوچ۔ ہاں۔ او آہدے سوچ، میں نا میں سمجھے۔ ٹھیک ہے۔ او آہدے سمجھ، او آہدے میں نا سوچے۔ اچھا۔ او آہدے یار، میں ہی بندے کوں آہدا سوچ ہے تے میں سمجھے۔ ہاں۔ ایکوں آہدا سمجھ ہے تے میں سوچے۔ یعنی ساݙی کوئی ڳالھ نہیں۔ تاکہ ہݨ تیکوں جو، توں کہ جو میں آہدا میری سوچ، توں آہدی ہاں یار سوچیساں۔ اچھا۔ سوچیساں۔ تیکوں میں آکھساں سمجھ، توں آکھسیں ہاں یار سمجھیساں۔ جݙݨ توں میکوں آہدی سوچ، میں آہدا میں سمجھے۔ اچھا۔ توں آہدی سمجھ، میں آہدا میں سوچے۔ اچھا ندیم، میں تیرے کولوں ٻی ہک ڳالھ پچھدا، میں سُݨیا وچوں ڈھکیا ہی ہاں، سچ ہے؟ ڈھکیا رہ ڳیا ماما۔ ڈھکیا رہ ڳیا؟ ہاں۔ کتنا عرصہ؟ تقریباً ماما میں 8 مہینے ڈھکیا رہ ڳیا۔ 8 مہینے ڈھکیا رہ ڳیا؟ ہاں۔ کیڑھی شے دی کیس ہے؟ بس چورے مورے دا ماما۔ چوریاں دا؟ ہاں۔ چوریاں کر گھندا ہاویں ندیم؟ چوریاں ماما کراں زندگی نہ کیتیاں ہن۔ ایویں خواہ مخواہ؟ خواہ مخواہ ایویں۔ کوڑ تے؟ تنگ پئے کرنا۔ نشہ کرنا ہم نہ ہے۔ ہاں۔ پچھے لوہا شوہا چا گھننا۔ اچھا، او تے چوری تھئی نامراد۔ چوری تھئی والے، ایک ہی وقت آ کہ تو نشہ۔ ہاں۔ اچھا ندیم، میکوں اے ڳالھ ݙسا۔ ہاں۔ ہݨ تیݙا ذہن ہوندا ٹھیک ہے یا ویسے ذہن تے کوئی اثر پیا پئے؟ ماما، کوئی ہوندے بے وقوف، ہاں۔ کوئی ہوندے پاگل، ہاں۔ کوئی ہوندے چٻل۔ ہاں۔ میں صرف پاگل ہاں۔ توں صرف پاگل ہیں؟ ہاں۔ یعنی اے چیز توں منیندیں توں پاگل ہیں؟ ہاں، بے شک۔ اچھا۔ ہاں۔ یا ساکوں پاگل سمجھی پئی توں؟ نہ۔ قسم میں تیکوں نہیں سمجھا پاگل۔ اچھا، اچھا ندیم، ہک پہلی ڳالھ، پاگل دے ہک پہلی ڳالھ سُݨ گھن۔ اے ویڈیو بݨدی تیری اجازت نال پئی ہے۔ ہاں۔ ٹھیک ہے؟ ایکوں میں نیٹ تے وی لوڈ کریساں۔ تیرا اجازت ہے؟ اجازت ہے ماما۔ ٹھیک ہے۔ اچھا ندیم، میکوں اے ڳالھ ݙس ولا، اوں کنیں علاوہ ہݨ جو توں اڄ کل ودیں، ہاں، چٹی شٹی مل ویندے کتھائیں، کوئی سوٹا شوٹا لا گھندیں یا ایویں ودیں؟ نہ، میں نشہ پتہ کر گھدا، ہݨ ماما کائن میں کرنا پیا۔ ہݨ کائن میں کرنا؟ ہاں۔ ملدی نہیں۔ جݙاں نی میں کیتے ہر نشہ کٹھے پی چھوڑے ماما۔ اچھا۔ اعتبار آوی یا نہ آوی۔ بالکل۔ ہاں۔ ہر شے۔ ہاں۔ ماما، اے تاں ہتھ تے سدھا پٹھا تیرا ٹھیک نکلا۔ لکھیندا پیا، ملی بندہ کیا ہے؟ اے بندہ کیا ہے؟ اچھا۔ ہاں۔ اچھا یار ندیم، توں کمال ہے۔ اچھا، میکوں اے ݙسا ندیم، ہاں۔ میں تیکوں ݙیہدا رہندا ہاں، فل سردی ہوندی ہے، یخ سیالے دی رات، توں ٻاہروں ٻیٹھا رہ ویندا ہیں۔ ہاں۔ ہوائیں دے وچ، ٹھڈ دے وچ، کیوں؟ اے ماما ٻہݨا پوندے۔ اچھا۔ ٻہݨا پوندے، حالات نال سامنا کرݨا پوندے۔ یا کوئی راز دی ڳالھ ہے جیڑھا توں؟ راز کوئی نہیں ماما، حالات نال سامنا ہے۔ اچھا۔ ہاں، تاں کہ علی پاک دا فرمان ہے، جیڑھا شخص حالات نال سامݨا کریسی، او سچا ہوسی۔ اچھا۔ ہاں۔ توں تہوں حالات نال سامݨا جگر دا بندہ ہوسی، او جگر دا بندہ ہوسی۔ اچھا، میکوں اے ݙسا، ایہو اپݨا کیا ناں ہے، اڄ کل کوئی شکار لڳدا پئے، مثلاً لوہا، کوئی سریا، کوئی چھوٹا موٹا؟ ماما، کوئی کم کائنی کرݨا، اعتبار کرے، میں چوری کݙاں زندگی اچ نہیں کیتی۔ بالکل۔ ہاں جی۔ توں ہݨے جا آپ ویڈیو اچ منے تیں کہ میں او ماما، پہلے کرے ہا میں، ہݨ الحمدللہ۔ یعنی او سچے دور اچ کرے؟ ہاں، سچے دور اچ۔ اچھا، اڄ کل دے دور اچ نا۔ ہاں، ایہی سچا دور ہے میݙا۔ اچھا۔ ہاں۔ اچھا ندیم، میکوں اے ݙسا۔ ہاں۔ ہݨ تیݙی طبیعت اوویں ٹھیک ہے؟ وچوں میں سݨیا توں بیمار ہاویں، ہݨ ٹھیک ہے؟ نہ، ماشاءاللہ، میں ٹھیک ہاں، میں پہلے وی بیمار کوئی نہ ہم، ہݨ وی میں کوئی نہیں بیمار۔ اچھا۔ ہاں۔ اچھا، توں آخر دے وچ ساکوں ہک شعر سݨا، ہک ݙوہڑا سݨا، جیڑھا کہ سارے ویوراں کوں چس ݙیوے۔ ہاں۔ ہاں۔ مگر زندگی تائیں توں گھولی ٻیٹھاں، سب کجھ تائیں توں رولی ٻیٹھاں۔ ٹھیک ہے۔ زندگی تائیں توں گھولی ٻیٹھاں، سب کجھ تائیں توں رولی ٻیٹھاں۔ کݙاہاں تاں ساݙے کول تاں آسیں، دل دروازہ کھولی ٻیٹھاں۔ اوئے ظالم، ہاں۔ میں اپݨے آپ کوں لدھے پئے ہیں، چُڑ چُڑ ٻچے ادھے پئے ہیں، اینجھا ضدی سلام چا کیتی، بن رسیاں دے ٻدھے پئے ہیں۔ ہݨ توں میکوں رویندیں کیا؟ ندیم برل، توں حالی حال ٹھیک ہے، پاگل کہہ نہیں۔ ایسے میں، ہاں، توں حالی حال ٹھیک ہے، تیݙے ڳالھیں کریں ٹھیک لڳدا پیا۔ ہاں۔ ندیم، تیݙا ٹائم ݙیوݨ دا کمال۔ ماما، کہ بھلا منہ تے کوئی میں دھوتی ٻیٹھا ہاں، منہ دھوئے نے موذی ماما۔ اچھا، ہاں، جوان چیتیں دے تے شیریں دے کائیں منہ دھوتے ماما۔ ایویں آہدے؟ ہاں۔ اچھا، اے جیڑھا آخری جیڑھا شعر سݨوایا وی ہک دفعہ ولا، دل دروازہ کھولی ٻیٹھا، ہاں۔ او شعر ولا سݨوا۔ مگر زندگی تائیں توں گھولی ٻیٹھاں، سب کجھ تائیں توں رولی ٻیٹھاں۔ مگر زندگی تائیں توں گھولی ٻیٹھاں، سب کجھ تائیں توں رولی ٻیٹھاں۔ کݙاہاں تاں ضدی ساݙے کول تاں آسیں، دل دروازہ کھولی ٻیٹھاں۔ شکریہ ندیم۔